السلام عليكم ورحمة الله وبركاته. درسنا اليوم سيكون حول les consonnes suivies par les consonnes، يعني الأحرف متبوعة بالأحرف الأخرى. هذا الدرس سبق وتعاملنا معه في الفيديوهات السابقة، الدروس السابقة، وقلنا إذا كان حرف متبوع بحرف، يعني الحرف الأول يبقى ساكنا والحرف الثاني هو الذي يشكل، الذي يكون متبوع بدي فويل بحروف الشكل الفرنسية. إذا هذه الحروف المعزولة نقرأها بل كل فل. لا غوب دو كلاغا، لا غوب دو كلاغا. لاحظوا هنايا عندنا السي متبوعة بآل، كما قلنا أن السي تقرأ كهنايا لأنها متبوعة بحرف آخر. إذن كلاغا، الحرف الأول اللي هو السي تبقى ساكن، والحرف الثاني هو الذي يشكل. لا غوب دو كلاغا، لا غوب دو كلاغا يعني فستان كلارا. كلا كلي، كما ترون دائما السي تبقى تنطق ك وتبقى ساكنة هنا. كلا كلي كلو كلو. إلي بلو، إلي بلو. لاحظوا عندنا بي متبوعة بآل، بي تتبقى هنا ساكنة و ال هو الذي يشكل. بلو، إلي بلو، إنها زرقاء. إلي بلو. بلي بلو بلو بلا. Il a des plaies. Il a des plaies. Il a des plaies. إذا الحرف هنا بي و ال، ب تتبقى ساكن هنا بلي. Il a des plaies. بلي بلا بلو بلو. كما ترون دائما بي تتبقى ساكنة هنا لأنها متبوعة بحرف ال. بلي بلا بلو بلو. Tu n'as pas encore de plaies. Tu n'as pas encore de plaies. Tu n'as pas encore de plaies, mon petit poussin. Tu n'as pas encore de plaies, mon petit poussin. يعني هنا الفتاة تتكلم مع الكتكوت الصغير وتقول له أنت يعني لست بدون ريش، إلى حد الآن لست عليك ريش، يعني لا تزال صغيرا. mon petit poussin يعني كتكوتي الصغير. A E I O I، يعني هنا تلاحظوا أنهم لي فويال A E I O I عندنا 5 ناقصة فقط إغريغر التي سنتعامل معها في الحصص أو الدروس القادمة. إذن A بلا، يعني A هي الفتحة معروفة عندنا. بلا بلا كلا فلا. كما ترون الحرف الأول دائما تبقى ساكن. بلا بلا كلا، بلا بلا كلا فلا. او كما قلنا او عنده يعني 3 أدوار مع الحرف. إذا كان في الأخير تكون ساكن الحرف، يعني الحرف يجعله ساكنا. إذا كان في آخر الكلمة، أما في وسط الكلمة إما ينطق مرفوع رفعة يعني ضمة أو كسرة. يعني إن بلو تقدر بعض الكلمات تقراوها بلو وبعض الكلمات تقراوها بلي. بلو بلي، كلو كلي، فلو فلي. إي هي الكسرة، بلي بلي كلي فلي. أو هي الضمة، بلو بلو كلو فلو. كما ترون الحرف الأول تبقى ساكن. بلو بلو كلو فلو. أو يعني واحد الكسرة شوية طويلة. بلو بلو كلي فلو. كذلك رأينا ان اغ ان او او. إذن هنا نشوفوا كيف تؤثر هذه الحروف على الحروف الأخرى. عندنا بلون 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 كلون فلون. اغ بلاغ بلاغ كلاغ فلاغ. بلاغ بلاغ كلاغ فلاغ. ان بلان، دائما الحرف الأول تبقى ساكن لأنه متبوع بحرف آخر. بلان بلان كلان فلان. أو بلو بلو كلو فلو. بلو بلو كلو فلو. إذن عندنا لو كلو لا كلي. لا كلي هو المفتاح. لا كلي. لا طابل لو بلا لا بلاس لو طابلو
le sable de la mer. Le sable de la mer. يعني رمال البحر. Le sable de la mer. روني est blessé à la jambe. يعني روني جرح في ركبته à la jambe. Il pleure يبكي. Le blé est semé, les plaies de la robe, va à ta place, vite, اذهب إلى مكانك أو عد إلى مكانك بسرعة. Le vent souffle, ferme la porte à clé, René siffle. Ferme la porte à clé, René siffle, c'est mal, يعني إنه غير جميل. René a cassé sa plume, Rémi a trouvé une jolie fleur, يعني ريمي وجدت وردة جميلة. بل كل فل le blé, le clou, le plat neuf, la fleur. ننتقل إلى الصفحة الثانية. كما ترون دائما في الصفحة الثانية يكون هناك بعض الكلمات مصحوبة بالصور التي ينبغي أن نحفظها. إذن غوني بلور، غوني يبكي. la table طاولة. un plat صحن، un plat. la fleur وردة. le clou يعني المسمار. le clou. le cartable محفظة. la clé مفتاح. il pleut يعني إنها تمطر. il pleut. عندنا بل. il pleut. papa n'a pas de tabac. qu'il tape sur le clou. René est en classe. Bel, le cartable, le C a des cheveux blancs. Le cartable, le C a des cheveux blancs. يعني شعر. le C أشقر. le vent souffle. Rémi ne siffle pas. il y a يعني هذا ثلاثة حروف أو يعني تعني هناك. Dans le jardin, il y a de jolies fleurs. Dans le jardin, il y a de jolies fleurs. يعني في الحديقة هناك ورود جميلة. Sur la table, il y a une nappe bleue. Sur la table, il y a une nappe bleue. Il y a aussi la soupe, le vin, les plats. إذن على الطاولة أو على مائدة على المائدة هناك ناب بلو يعني غطاء أزرق، غطاء المائدة أزرق. Il y a aussi la soupe الحساء ويوجد هناك حساء. le vin يعني المشروبات الكحولية. les plats. sous la table تحت الطاولة تحت المائدة. sous la table il y a Mickey et Miro. تحت الطاولة هناك ميكي et Miro. il y a تقرأ il y a Mickey et Miro. Mickey joue avec une petite plume. Miro écoute la pluie. يعني ميكي يلعب وميرو يستمع إلى صوت المطر la pluie. René a perdu la clé du placard, il pleure. يعني René a perdu la clé du placard, il pleure. René يعني أضاع René مفتاح الخزانة إنه يبكي. ne pleure pas لا تبكي. ne pleure pas. René cherche partout. ne pleure pas لا تبكي يا René وابحث في كل مكان. la voilà sur la table dit René. la voilà sur la table dit René. يعني ها هو أخيرا تحت المائدة أو تحت الطاولة. il pleut. René ne joue pas dans la cour.
il pleut ne joue pas dans la cour إنها تمطر وبالتالي هوني لا يلعب في الساحة. il prend des planches et des clous. il prend des planches et des clous يعني أخذ قطع من الخشب ومسامير. il coupe les planches, il coupe les planches, il tape sur le clou. il tape sur le clou, il coupe يعني قطع أجزاء الخشب, il tape sur le clou يعني وبدأ بدق المسامير. et voilà une petite auto pour bébé. et voilà une petite auto pour bébé. وها هي سيارة صغيرة للصغير. jeu de lecture silencieuse. vont-ils cherche. عندنا le bout navire va sur. le vélo de René va sur. le petit va يعني تنكملوها. le bout navire va sur l'eau يعني النافير المشرع يسير على الماء. le vélo de René va sur la route على الطريق. le petit chat va sur le tapis يعني قط صغير يمشي على التابي. le bon élève va à l'école يعني le bon élève يعني التلميذ الجيد يذهب إلى المدرسة. le soir papa va au cinéma. في المساء أبي يذهب إلى السينما. هكذا نكون قد أنهينا هذا الدرس. السلام عليكم.